بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج قوم آل محمد۔ کریم رحیم اللہ سئیں عزاداریں دا اے صف عزا وچھایا، ذاکرین دا پڑھیا، تساں مومناں دا سݨیا، پاک مرشدادی اپݨے دربار اچ منظور تے مقبول فرما۔ رحیم اللہ، کریم اللہ سئیں عزاداریں دا اے صف عزا وچھایا، اپݨے دربار اچ منظور تے مقبول فرما۔ آمین سارے آکھو۔ دعا منگیندی ہے جیڑھے سارے بندے آمین آکھدن۔ رحیم اللہ انہاں دے رزق اچ اضافہ عطا فرما۔ جو گھراں اچ ݙکھ ہن، پریشانیاں ہن، مولا دور فرما۔ کریم اللہ، رحیم اللہ، جنہاں جنہاں ذکر حسین اچ حصہ ملا ہے، اللہ انہاں دے رزق مال اچ برکت عطا فرما۔ انتظامیہ، سکیورٹی آلے، کریم اللہ انہاں دے رزق مال اچ برکت عطا فرما۔ کریم اللہ آوݨ آلی مصیبت توں امان تے پناہ ݙے۔ جتھاں جتھاں ذاکراں علماواں دیاں ڈیوٹیاں ہن، کریم اللہ اپݨے مقصد اچ کامیابی عطا فرما۔ جتھاں جتھاں اے عشرہ محرم 10 دن 10 راتیں پورے ملک اچ ہو رہیا ہے، اللہ عزاداراں دی حفاظت عطا فرما۔ کریم اللہ آپ محافظت عطا فرما۔ کریم اللہ جنہاں دا فاتحہ پڑھݨ والا کوئی نہیں، اللہ انہاں دے درجات بلند فرما۔ جتنا ہی ذاکر علماء دنیا توں ٹر ڳن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ کریم اللہ جتنا میݙیاں ماواں بھیݨاں پردہ دار ٹر ڳئین، اللہ انہاں دے پردے سلامت رکھ۔ جتنا اے شیعہ ہن، سنی ہن، جتنا ٹر ڳئین، جو دل دے وچ نیک حاجات گھن کے آئین، نیک حاجات پورے فرما۔ ہݨ سارے آمین آکھائے، جو بیمار ہن شفائے کاملہ عطا فرما۔ قید اچ ہن قیدوں رہا فرما۔ اولاد واسطے سکدن جھولیاں آباد فرما۔ کریم اللہ، رحیم اللہ، او تئیں موت نہ ݙیویں جے تک 14 دا زوار نہ بݨاویں۔ ساݙی پہلی تے آخری دعا ہے، حجت قوم آل محمد دا جلد ظہور۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہک سوہݨی صلوات بآواز بلند پڑھو۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ سارے مل کے ٻولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، مل کے نعرہ رسالت، نعرہ حیدری۔ بڑی مہربانی، ماشاءاللہ۔ نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ تساں انج لاوݨے، پتہ لڳے شیعہ سنی جمع، نعرہ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ بآواز بلند صلوات پڑھو شال۔ اجازت ہے؟ چلو، انہاں بابے ہوݨی ہک رباعی پڑھی ہے، میݙے ہک ذہن اچ رباعی آ ڳئی۔ اہل سنت جماعت دا بندہ ہے محمد زاہد۔ جو ٹائم ایں واسطے اساں لیٹ رکھے سے جو مجمع پورا تھی ویندے، سارے آ کے سݨ گھندے۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ محمد زاہد اہل سنت جماعت دا ہے۔ او میݙے نال بڑا پیار کردے، ہے اہل سنت جماعت۔ اچھا، میں مجلسہ توں واپس ولاں، فون کیتے، مظہر خاں کتھے؟ میں کہ سئیں میں گھر آ ڳیا۔ او کہ میں وی آندا پیاں۔ میں کہیا او بسم اللہ۔ توجہ میں دراوے۔ اے رات اوندی خدمت کیتی ہے، ٻیٹھے ہیں، حال احوال سݨاؤ، کیویں مجلساں پیاں تھیندن؟ میکوں آکھے، میں کہ سوہݨے عبادت پئی تھیندی۔ میں کہ تساں اتھی رہو، میں سیت پور، علی پور دے نال سیت پور، ڄاݨدے ہوسن کوئی بندے۔ چلو میں ہک مجلس پڑھ تے وت آ ویاں۔ اوں آکھے، مظہر خاں، اڄ میں تہاݙے کٹھے ڄلداں تے میں تہاݙی مجلس سݨساں۔ مل ڳئے۔ میں کہ سئیں بسم اللہ آؤ، میں اونکوں فرنٹ سیٹ تے ٻلہایا، میں پچھوں ٻہہ ڳیا۔ مہمان جو ہا نا، مہمان دی قدر عزت کرݨی چاہیدی۔ میں اونکوں اڳوں ٻلہایا کہ نہ سئیں، نہ، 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 میں پچھوں ٻہہ، میں کہ نہ، تساں اڳوں ٻہو۔ او اڳوں ٻیٹھے، اتھاں پہنچ ڳئے سے، جلسہ وݙا زور دا۔ ذاکر پڑھدے ریہن، او سݨدا ریہے۔ میکوں آکھے، مظہر خاں، میں وت مجلس اچ وینداں، مجلس سݨداں۔ میں کہ ٹھیک ہے، بسم اللہ۔ مجلس پڑھ کے واپس ولے آندے ہاسے، علی پور آلا ہیڈ کراس کریندے پئے ہاسے تے میکوں آکھے، مظہر خاں، مجلس اچ ٻہہ کے میں ہک قطعہ لکھیے، رباعی لکھی ہے۔ میں کہ تساں تے رباعی؟ اوں آکھے جی ہا سئیں۔ میں کہ سݨاؤ۔ اوں آکھے اساں سدھے راہ تے ہݨ آئے ہیں۔ مل ڳئے۔ اساں سدھے راہ تے ہݨ آئے ہیں۔ جیکوں چݨنا ہا اساں چݨ آئے ہیں۔ جیکوں چݨنا ہا اساں چݨ آئے ہیں۔ ساݙی آ جبریل زیارت کر، اساں ذکر حسین دا سݨ آئے ہیں۔ مل ڳئے۔ میں کہ کیا بات ہے، بڑا اچھی رباعی لکھی، اللہ تیکوں رنگ لاوے۔ صدقہ میں کہ میں ہی ویلے دا جیڑھے سفر پئے کریندے سے۔ اوں آکھے، مظہر خاں میݙی ڳالھ سݨ، میں رباعی لکھی ہے، مجلس ہی سݨی ہے، کل نہ تے پرسوں میݙے کول آ، روٹی لنگر ہی کھا، علم میݙے گھر تے لا، مجلس ہی رکھ۔ گھر میں کلھا، اے پوری وستی ہے نا، اتھے ہی تساں آسو۔ علم پاک میں لینداں، میں اݙے ودا رہ ڳیاں ݙوجھے پاسے، میݙے حق اچ ہݨ دعائیں کریسو، میں اتھائیں آنداں۔ بس وت ڳیوسے اتھاں، لنگر پکیوس، لنگر کیتوسے مولا حسین دا، علم چڑھوسے، حاضری مولا غازی دی پکایوس۔ وت مجلس رکھیوسے، میں آکھیا میں مجلس پڑھداں، وت میں تیکوں جلسہ ہک رکھ ݙیساں، جیڑھا توں روٹی کھوائی کر تے ٻی میݙے ذمے سارا کجھ۔ اڄ اونکوں ایسا بخت ہے، ہݨ میݙے کول جلسے تے آندے، ٻکرے گھن کے آندے، مظہر خاں، اوں آکھے میکوں جئیں پاسے توں گھن ڳیا ویں، تیݙے ٻچڑے جیون۔ میݙے ݙو پتر ہن، ہک دبئی کھڑے، ہک امریکہ کھڑے۔ اے میݙی کوٹھی ہئی، اے میݙے پتر دی کوٹھی ہئی، اے کار میݙے پتر دی ہے، اے میݙے واسطے گھن کے کھڑا ڳن۔ حسین ٻیا کیا ݙیوے؟ دروازہ ایہو ای۔ نیت نال آ منگ پن، ہک دفعہ تاں ہیں دروازے تے ڈھے پو۔ بس اے خالی ولیندے نی۔ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھن، ہتھ جوڑ ٻہو۔ جݙاں ہر در توں مایوس تھیویں، شبیر دے در تے آ ڳیا کر۔ بزرگاں دیاں منتاں ہن۔ تقریباً میں ہیں ٻچے جیݙا ہوساں تے منبر تے آیاں، اے ہیں ٻچے جیݙا۔ اٹھی کھڑ نا، اٹھی کھڑ۔ اے ٻچے۔ ایہو جیݙا ٻچہ میں منبر تے، میں پڄ نہ سڳدا۔ اے پہلی ملتان، میں دولت گیٹ، ایں ٻچے جیݙا ہم، تے میں پہلی ملتان دولت گیٹ، ارشاد کھوکھر، اوندے پتر سجر، اوندا پتر ثمر، ملتان دا پہلوان، زوار پہلوان آ، میݙا قد نہ پڄ سڳدا، اوں اٹاں رکھیاں، اتے کھڑایس، مائیک کیتس، اوں آکھے ٻچڑا ہݨ بند پڑھ۔ میݙا ہک، اے ایسا ہک دروازہ ہے، کریم دروازہ۔ جݙاں ہر در توں مایوس تھیویں، جݙاں ہر در توں مایوس تھیویں، شبیر دے در تے آ ڳیا کر۔ کئیں آکھے، کیکوں آکھے، ٹائم کیڑھا ہے، آکھݨ والا کون ہے، سݨݨ والا کون ہے؟ دور دراز دا سائل جیندا ناں کتاباں چ ہے، راہب تے بے اولاد۔ میں قصہ او چلائے جو اہل سنت جماعت دے بندے کافی ہن مجلس حسین اچ۔ میݙی قوم ہی آئی ٻیٹھی ہے، میں خود آپ لاشاری بلوچ ہاں، میݙی قوم ہی ڈھیر آئی ٻیٹھی۔ اللہ انہاں دے رزق مال اچ برکت پاوے۔ تے میݙی زندگی رہ ڳئی تاں جے انہاں دے گھر ہی ہک جلسہ رکھیساں۔ جیڑھے تساں ہی سݨݨ آسو، لنگر میں کھویساں تہاکوں اپݨے ہتھاں دے نال۔ ذاکر ایویں لا ݙیساں جیویں لائناں گاݙیاں دیاں کھڑیاں ہوندیاں۔ محمد حسین شاہ، کاظمی، تقی، نصرت۔ خرچہ ہوسے میݙا۔ خرچہ کریسو نا، ذکر تے وت ݙیوݨا پوندے، کرݨا پوندے۔ وت تساں سارے عزادار ہوسو۔ کئیں آکھے منظر چکے نا، کئیں آکھے، کیکوں آکھے، ٹائم کیڑھا ہے، آکھݨ والا کون ہے، سݨݨ والا کون ہے۔ دور دراز توں سائل جیندا ناں کتاباں چ ہے، راہب تے بے اولاد۔ اللہ دے نبی دے کول آئے، اللہ دا نبی، تختی لوح محفوظ دا مطالعہ کرو، ݙیکھو میݙی قسمت اچ اولاد لکھی ہوئی ہے یا کوئی نہ۔ اللہ دے نبی نے تختی لوح محفوظ دا مطالعہ کیتا، فرمایا، راہب، تیݙی قسمت اچ اولاد کونی لکھی ہوئی۔ جیڑھے اللہ دے نبی نے ڳالھ کیتی ہے، راہب خوش تھی ڳیا ہوسی۔ ٻولو۔ مونجھی شکل بݨا کے اتھوں گزرا کیتا ہے، جتھاں باغ محمد دا پنجواں نور، پنجتن پاک دا پنجواں پودا، یتیماں دا سرپرست، بیوگان دا سہارا، خاتون دا راج دلارا، بنی ہاشم دا ناز، اکبر دا بابا، عباس دا سردار، مہر نبوت دا نایاب نگینہ، آغوش عصمت دا پروردہ، والی کربلا، حق ثناء رب الارباب، رحمت دے سمندر دا حباب، والی کائنات دے حسن دے نواب کھڑے ہن۔ آ کے سلام ولایا۔ جناب حسین دی آواز آندی ہے، بسم اللہ، چاچا راہب ہیں؟ صدقے ونڄاں تیݙی کریمی توں۔ آہدے، میکوں کیویں ڄاݨدے ہو؟ میں دور دراز دا مسافر پردیسی۔ جناب سلیمان قریب ہے، راہب دے ہتھ اچ ہتھ پاتے۔ ہݨ کیمرہ بھنواویں بھئی۔ اے شام کوں لسٹ ونڄݨی ہے نا امام زمانہ کول۔ ہتھ وچ ہتھ پاتس، سلیمان قریب ہے، ہتھ وچ ہتھ پاتس۔ آہدے آ تیکوں پورا تعارف کراواں، بھلا نہ رہ ونڄیں۔ ݙیکھ کے آہدے جݙاں ہر در توں مایوس تھیویں، شبیر دے در تے آ ڳیا کر۔ ݙکھ درد ونڈیندن ݙکھیاں دے، اتھ دل دے درد مٹا ڳیا کر۔ سکھ چین سکون آرام ݙیندن، توں مونجھ ملال مٹا ڳیا کر۔ اے فیض رساں کل دنیا دے، تن من دی پیاس ٻجھا ڳیا کر۔ سیدا دے لال دی چوکھٹ توں بے آس سوالی نہیں ولدے، نبیاں دے در توں ول آندن، ایں در توں خالی نہیں ولدے۔ حیدری! ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ آہدے تعارف پورا کرا، اے ٻچہ ہے کون؟ کہیں آکھے؟ بسم اللہ جی، میں پتراں دی زندگی ہو۔ رہ باقی کئے کوں آکھیس؟ جناب سلیمان کوں۔ پورا تعارف کرا، میکوں سمجھ نہیں لڳدی پئی، ٻچہ کون ہے؟ جناب سلیمان راہب دے ہتھ اچ ہتھ پا کے آہدے، بھلا نہ رہ ونڄے، آ پورا تیکوں تعارف کرا چھوڑاں۔ ݙیکھ کے آہدے، حسین جڳ دا او بادشاہ ہے۔ حسین جڳ دا او بادشاہ ہے، زمانے سارے تے جیندی عطا ہے۔ اوئے خدا دے پکڑے حسین چھڑاوے، اڄ ہی پچھدی حسین کیا ہے؟ مل کے حیدری۔ کجھ بندے دے ہتھ نہیں اٹھے، ݙو ہتھ بلند کر کے حیدری۔ زہیر صاحب، اتنا جوان بزرگ ٻیٹھے ہو، جیڑھے پتہ لڳے نا اکبر دا بابا ہے، حسین ہے، قدماں تے ڈھے پئے۔ جناب حسین ہاں دے نال ہے۔ چاچا راہب کن ڳیا میں، تیرے نانے دے دربار اچ ڳیا ہم۔ اولاد دا سوال کیتم۔ انہاں فرمایا، تیری قسمت اچ اولاد لکھی ہوئی کوئی نہیں۔ وطن تے ولا وینا، اپݨی قسمت کوں روندا وینا۔ جناب حسین دی آواز آندی ہے، چاچا راہب، کلھا ڳیا میں نانے کول، دربار جو ڳیا میں کلھا، اتھاں تک وکیل دی ضرورت ہے۔ اچھا گھبرا نہ، میں تو ݙیکھ، میں حسین ہاں۔ اڄ تیݙے نال تیݙا وکیل بݨ کے میں حسین نانے کول ڄلداں، تیݙی اولاد ڄاݨے، میں حسین ڄاݨاں۔ چاچا راہب گھبرا نہ، میں حسین ہاں، میں وسدا پیاں۔ ہتھ وچ ہتھ پاتس، نانے دے کول گھنے۔ نانا، نانا، کوئی دور دراز توں سائل ساݙے دروازے تے روندا آندے، ہسدا ویندے۔ راہب اپݨے وطن تے کیا ونڄ اکھیسی، ونڄ کے اولاد دا سوال کیتم خالی۔ میݙا ذیشان ٻچڑا، ایندی قسمت اچ اولاد لکھی ہوئی جو کوئی نہیں۔ ݙیکھ کے آہدے، نانا، اگر لکھی ہوئی ہووے ہا تاں وطن تے نہ مل ونڄیس ہا؟ اتھاں ٹر کے کیوں آوے ہا؟ میݙا ذیشان ٻچڑا، توں چاہندا کیا ہیں؟ نانا، چاہندا ایہو کجھ ہاں، اوندی ذات تے ہجھ رکھیندا ہاں، گھن راہب کوں پتر ݙیویندا ہاں، ایندا دل مسرور کریندا ہاں، نہ خالی مول ولیندا ہاں۔ میں دعا منگاں، تساں آمین کرو، ایں ڳالھ اندر تسکین کرو، جیڑھے گھنا ݙیساں۔ میݙا ذیشان ٻچڑا، لکھا ہویا تاں نہیں۔ نانا، اوندی ذات تے رکھدا ہجھ نانا۔ ایں ڳالھ دے وچ نہیں ڳجھ نانا۔ توڑے لکھیا ہے جو کجھ نانا۔ توں راہب کوں دعا فرما نانا، ݙیساں ݙو فرزند گھنا نانا۔ ہک نہیں، ݙو دا وعدہ۔ آواز ہے نانا، اڄاں نہیں، توں راہب کوں دعا فرما نانا۔ نہیں دم مارݨ دی جا نانا۔ توڑے لکھیا نہیں خدا نانا۔ تیݙے سامݨے فیصلے پئے تھیسن، گھر راہب دے ٻچڑے ترائے تھیسن۔ ہک نہیں، ݙو نہیں، تریں دا وعدہ۔ آواز ہے نانا، اڄاں نہیں، جے راہب ریہا یقین اتے۔ ہائے، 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 ہائے۔ بندہ کتھاں ونڄ پڑے؟ جے راہب ریہا، حیدری! جے راہب ریہا یقین اتے، اعتقاد کیتوس مسکین اتے۔ توڑے کھڑے شبیر زمین اتے، لکھ ݙیسی عرش برین اتے۔ تیݙے سامݨے پئے نروار تھیسن، گھر راہب دے ٻچڑے چار تھیسن۔ ہک نہیں، ݙو نہیں، ترے نہیں، چوں دا وعدہ۔ آواز ہے نانا، اڄاں نہیں، تیݙی عزت عظمت عالی ہے۔ توں کر نانا لجپالی ہے۔ آیا راہب تھی سوالی ہے، نہ ونڄے ہرگز خالی ہے۔ تیݙے فیض دا اے ہے گنج نانا، گنج سݙیندن تیݙے خزانے اچ کوئی کما پیشی نہیں۔ تیݙے فیض دا اے ہے گنج نانا، گھر راہب دے ٻچڑے پنج نانا۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ہک نئیں، ݙو نئیں، ترائے نئیں، چار نئیں، پنجیں دا وعدہ۔ آواز نہ، نہ، اڄاں نئیں، تیݙے در تے آیا گدا بݨ کے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تیݙے در تے آیا گدا بݨ کے، تیکوں رحمت دا دریا من کے، محبوب ذات کبریا من کے۔ توں راہب تے راضی تھی نہ نہ، گھر راہب دے ٻچڑے چھی نہ نہ۔ مل ڳئے؟ پچھلے ٻولو حیدری۔ تبھی تاں گھبرا تاں نہیں ڳیا۔ ہک نئیں، ݙو نئیں۔ جا ایمان نال ݙساؤ، اے کݙی قصہ سݨے وے؟ ایویں نا، اے بزرگاں دی محنت ہے۔ اے ہی قصے تے میں تقریباً 90 موڑ اہل سنت جماعت دا بندہ وچ آ ٻیٹھے، سامݨے آ ٻیٹھے، جیڑھے میں اے ست پتراں آلا قصہ سݨائے، او آ تے میݙے اڳوں ایویں ہتھ جوڑیس، اہل سنت جماعت دا بندہ ہاں، کل اپݨے ہتھیں میݙے گھر تے علم لائی ونڄ۔ کتنے پتراں تک پہنچے سے جی؟ ہک نئیں، ݙو نئیں، ترائے نئیں، چار نئیں، پنج نئیں، چھیئیں پتراں دا وعدہ۔ چھیئیں دا۔ آواز نہ نہ، اڄاں نئیں، تیں عربی دا دربار تھیا۔ ہائے ہائے۔ تیں عربی دا دربار تھیا، دربار بھی پر انوار تھیا۔ تیݙے فیض دا گرم بازار تھیا، میݙا راہب نال اقرار تھیا۔ ݙیکھیں راہب دی قسمت نہ نہ، گھر راہب دے ٻچڑے ست نہ نہ۔ حیدری! ستاں پتراں دی نوبت تک آئے۔ جناب رسالت مآب توں منبر چھٹ ڳئے۔ ٻچڑے کوں ہاں دے نال لاتس۔ میݙا ٻچڑا، اتنا دم نہ مار۔ اے کیا آہدے، نانا، میں صادق پتر صدیق دا ہاں تے سچن اوندے وعدے۔ اوں ست ݙتن، میں 70 ݙیساں۔ الٹا ݙو زیادے۔ وقت دا منتظر ہاں۔ جناب رسالت مآب نے تختی لوح محفوظ دا مطالعہ جو کیتے، ست لکھے کھڑے ہن۔ مہربانی کرائے، موبائل بند کرائے۔ 28 ذی الحج کوں ہک مومنہ مائی دا جوان پتر ݙاڑھی لاہندا مر ڳئے۔ ݙو ݙیہاڑے پتر کوں رنی۔ تیسرے دن محرم دا چند نظر آیس، مکان دی چھت تے چڑھ ڳئی۔ چند دو ݙٹھس، پتر دی قبر دو ݙٹھس۔ وت چند دو ݙٹھس، وت پتر دی قبر دے پاسے ݙیکھ کے آہدی، ہݨ تیکوں نہ روساں، ہݨ ہناں کوں روساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہݨ تیکوں نہ روساں، ہݨ انہاں کوں روساں۔ 10 ݙیہاڑاں علی دیاں دھیاں کوں روندی رہی، پتراں کوں روندی رہی۔ 10 ݙیہاڑاں جݙاں قل آلی مجلس مکی ہے نا، قل خوانی آلی مجلس، امام بارگاہ تے ٻاہر نکلی، دل وچ سوچس، پتر دی قبر تے فاتحہ نہ پڑھی ونڄے۔ آ کے ݙٹھس تاں ہک سیاہ برقعے آلی بی بی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے رکھے ہوئے ہن تے قبر دے نال متھا لا کے روندی ٻیٹھی ہے۔ قریب آئی ہے، مونڈھا ہلائس، بی بی، بی بی۔ میݙی سیݨ سر اچا چا۔ اے تیݙے پتر دی قبر نہیں، اے تاں میݙے پتر دی قبر ہے۔ میݙی سیݨ سر اچا چا کے ݙیکھ کے آہدی ہے، میکوں سنڄاتا ہیوی؟ میں حسین دی زخمی ماں ہاں۔ توں 10 ݙیہاڑاں میݙے پتر کوں روندی رہی ہے، میں 10 ݙیہاڑاں تیݙے پتر کوں روندی رہی ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ کرا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کرا۔ دھیاں دے پردے ہوئے، دھیاں دے پردے۔ اڄ جوڑی دی شہادت پڑھݨی ہے۔ دعا منگی کرو، شالا گھر دے وچوں ݙو جنازے نہ نکلن۔ لاہور آلی بی بی آئی ٻیٹھی ہے پردے دے وچ، تہاݙی مکاݨ جھلݨ، پتراں دی مکاݨ جھلݨ آئی ٻیٹھی ہے لاہور وچوں سفر کر۔ عید ہووے تاں سڄݨ ہوون تائیں تھیندے دل خرسند۔ پتراں باجھوں ماواں کوں نہیں آندی۔ جنہاں دی چھوٹی اولاد ہے، ڈاکٹر ہتھ کیوں ٻنھیندے؟ عید ہووے تاں سڄݨ ہوون تائیں تھیندے دل خرسند۔ پتراں باجھوں ماواں کوں نہیں آندی۔ نوکراں، پتراں دی زندگی نوکراں۔ عید ہووے تاں سڄݨ ہوون تائیں تھیندے دل خرسند۔ پتراں باجھوں ماواں کوں نہیں آندی۔ عید ہووے تاں سڄݨ ہوون تائیں تھیندے دل خرسند۔ پتراں باجھوں ماواں کوں نہیں آندی۔ او میں صدقے ونڄاں رہی ویر توں پچھدی، او اتھوں کوفہ کتنا پندھ اے؟ ݙیکھاں کتھ پئی عید کریندے ہوسن میں اڄڑی دے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے جی، رووݨ ݙے، رووݨ ݙے۔ عید ہووے تاں سڄݨ ہوون تائیں تھیندے دل خرسند، پتراں باجھوں ماواں کوں نہیں آندی۔ میں صدقے ونڄاں رہی ویر توں پچھدی، او اتھوں کوفہ کتنا پندھ اے؟ ݙیکھاں کتھ پئی عید کریندے ہوسن میں اڄڑی دے۔ ام البنین دی ٻچڑی دا نہیں واقعہ سمجھ اچ آندا، جیندی رات وی گزرے آ فکراں وچ اتے ݙینہہ وی روندے۔ نوکراں، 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 زمان صاحب۔ جیڑھی ول ول پچھے ہائے وو غازی توں، او ݙے حال میکوں پتراں دا۔ میں خواب ݙٹھے ہک کُس ڳیا ہے پیا بیعے دا چولا۔ میں خواب ݙٹھے ہک کُس ڳیا ہے وو پیا بیعے دا۔ او جیڑھی ول ول پچھے آ وو غازی توں، او ݙے حال میکوں پتراں دا۔ میں خواب ݙٹھے ہک کُس ڳیا ہے پیا بیعے دا چولا۔ ماتم کرو نا۔ تیرا ساؤنڈ آواز چھکیندے۔ مہربانی کر۔ کہ جو مضمون میں بڑا لمبا پڑھݨے، کوئی مہربانی کر چا۔ ݙیہاڑا عید دا ہے۔ میں آپ ہی اولاد والا ہاں۔ جیڑھا بندہ ݙیکھ آوے نا جگہ، جیڑھے زوار ٻیٹھے ہو، ݙیکھ آیو، او جگہ ہی ݙیکھ آیو، جئیں دریا دی مݨ تے کٹھن، او ہی ݙیکھ آیو۔ تے اڄݨ ہی بندہ کوں رووݨ نہ آوے۔ ݙیہاڑا عید دا ہے، مشکور داروغہ قید خانے دا۔ بزرگ ایویں پڑھدے ہن، ساری ݙینہوار کھاݨے تقسیم کریندا ریہے، وطناں آلیاں کوں ݙیندا ریہے، ݙو بے وطن بھل ڳئے۔ وارثاں آلیاں کوں ݙیندا ریہے، ݙو لاوارث بھل ڳئے۔ امتیاں کوں ݙیندا ریہے، ݙو نکے نکے سید بھل ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ امتیاں کوں کھاݨا کھویندا ریہے، ݙو نکے نکے سید بھل ڳئے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، بسم اللہ۔ امتیاں کوں ݙیندا ریہے، نکے نکے سید بھل ڳئے۔ شام کوں گھر آئے، بستر تے سم ڳئے۔ آہدے میں ستا ہویاں، نیندر نہیں، اکھاں بند ہن۔ یا میݙے کنے آواز ہک مستور دی آئی ہے، مشکور، میݙے بکھے پیاسے یتیم چھوڑ آئیں، ونڄ میݙے ٻچڑیاں کوں قیدوں رہا کر، میں تیݙی جنت دی ضامن ہاں۔ جیڑھے اڄ مضمون تے جے کوئی شیعہ تے بھاویں سنی ہے، رووݨ نہ آوے، گناہ دی معافی منگے۔ ائی جو لاہور والی بی بی ٻیٹھی، اے آہدے میں اٹھ ٻیٹھا، سڄے ݙٹھم، کھٻے ݙٹھم، آسے پاسے ݙٹھے، میکوں نظر کجھ نہیں، وت میں سم ڳیاں۔ میں اپݨے آپ کوں آکھے کوئی خیال ہوسے۔ تھوڑی دیر دے بعد میݙی گھر والی دے، مشکورہ دے وال کھلے ہوئے، منہ تے ماتم کریندی ہوئی میݙے قریب پئی ہے، مونڈھا لا کے آہدی ہے، مشکور اٹھی جاڳ، آپاں اڄڑ ڳیسے۔ آہدی خیر تے؟ ہک سیاہ برقعے والی بی بی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے رکھیے ہوئے ہن، میکوں جگائے، مشکور کوں جگا، میݙے بکھے پیاسے یتیم مردے پئے۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ آہدے جلدی کر، میکوں ݙو وکھرے کھاݨے تیار کر ݙے۔ لعنتی ٻال دے بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، چابیاں چا ݙے، میں سید مناوݨ وینداں۔ آہدی ہکو کھاݨا گھن ونڄ۔ آہدے ہکو گھن ونڄاں، اڄ ہکی کوٹھی ہووے۔ کوٹھیاں تے وکھریاں وکھریاں نا۔ کھاݨے تیار تھی ڳن، چا کے ٹرے۔ وݙے شہزادے دی کوٹھی تے آئے، زندان دا دروازہ کھولے، ݙٹھے شہزادہ زندان دی دیوار دا متھا لا کے روندا کھڑے۔ رو رو کے آہدا کھڑے، کئی کئی ویلے جواب تاں ݙیندا ہاویں، اڄ کلھا چھوڑی ویندیں۔ اماں تاں ٹردے ویلے پارتاں ݙتیاں ہانس۔ میکوں آکھیاس توں وݙا ہی ہے چھوٹا ہے، چھوٹے دی پارت ہووی۔ جلدی دے نال دروازہ کھولے، ݙٹھیس، کھاݨا رکھیس ہک سائیڈ تے۔ شہزادے دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، شہزادہ، اپݨی ذات دا واسطہ ای، میکوں معاف کر چھوڑ۔ کھاݨا کھا۔ آہدے، چاچا مشکور، معافی تاں ہناں کنوں منگیندی ہے جیندا وطن ہووے۔ اے پردیس ہے، ساݙا وطن نہیں۔ آہدے، تساں بے وارث نیوے۔ کھاݨا کھا۔ ادھی رات دے ویلے میکوں مستور کہیں جگائے۔ کھاݨا کھا۔ آہدے، چاچا مشکور، تیݙی اولاد ہوسے، میکوں ہک ڳل دا جواب ݙے، جئیں بھرا دا بھرا مر ونڄے، کھاݨا کیویں کھاندے؟ آہدے، تیکوں کیویں پتہ ہے تیݙا بھرا مر ڳئے؟ آہدے، صبح توں گھن کے شام تک بھرا کوں سݙیندا ہم۔ میݙا بھرا کئی کئی واری جواب ݙیندا، صبح توں گھن کے شام تھی ڳئی ہے، بھرا کوں سݙیندا ریہاں، میکوں بھرا جواب نہیں ݙتا، میکوں پک لڳ ڳئے، میݙا بھرا دنیا توں ٹر ڳیا ہے۔ ہک میݙے اتے احسان کر۔ آہدے، حکم کر۔ آہدے، جیویں میݙی کوٹھی دا دروازہ کھولیں نا، ایویں میکوں نال رلائی ڄل۔ ڄل کے ݙیہدے ہیں، جیندا کوئی نہ ہووے، اللہ ڄاݨے او مردا کیویں ہے۔ شہزادے کوں نال لاتس، چھوٹے سیدزادے دی کوٹھی دا دروازہ کھولیس، ہک قدم اندر آ، ہک ٻاہر آ۔ ہک آہدے چاچا مشکور گواہ رہویں، میݙا بھرا نماز پڑھدی جا تے مر ڳئے۔ میݙا بھرا سجدے چ مر ڳئے۔ مشکور ݙٹھے، شہزادہ تیݙا بھرا مر نی ڳیا، تپ دا زور ہے، بخار دا زور ہے۔ اجازت ݙے، حکیم گھن آواں، ڈاکٹر گھن آواں۔ آہدے چاچا مشکور، نہ حکیم گھن آ، نہ ڈاکٹر گھن آ، اے ݙسا تیݙیاں دھیاں وی ہن؟ صدقے، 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 بسم اللہ۔ ہاں، ݙو تہاݙیاں کنیزاں ہن، تیݙی گھر والی ہے، آ تہاݙی نوکراݨی ہے۔ اگر ناراض نہ تھیویں، قسمت جوڑ بݨائن۔ گھر لڳا ونڄ، دھیاں کوں گھدی آ، گھر والی کوں گھدی آ، متاں میݙا بھرا جاڳ پووے۔ کافی عرصہ ہو ڳیا ہے، میݙا بھرا ماء توں نکھڑیا ودے، کئی کئی گھنٹے غش کر ویندے۔ صدقے ونڄاں۔ آہدے میں تہاݙا نوکر ہاں، میں تہاݙا نوکر ہاں۔ گھر دے وچ ہے، انوں مشکور ٹرے، انوں بھرا دی سراندی والے پاسوں آ ٻیٹھے۔ سر چا کے جھولی اچ پا کے آہدا ٻیٹھے، بھرا کوں کلا چھوڑی وینی؟ بھرا نال الیندا کیوں نی وی؟ اڄ عید دی ݙینہوار ہے، میݙے نال الاویں ہا، میں احسان تاں کہیں دا نہ چاواں ہا۔ صدقے ونڄاں، جنہاں ماتم، جنہاں دی چھوٹی اولاد ہے، سر چوائے۔ مشکور گھر دے وچ ہے، مشکور دی گھر والی پچھݨا کیتا ہے، نہیں منیندے، آہدے وݙا منیج ڳئے، چھوٹے دی سفارش چاہیدی ہے۔ جلدی کر، برقع پا، دھیاں کوں چا، ڄل کے شہزادے چھوٹے کوں منیا، دھیاں کوں نال لیس، گھر والی کوں نال لیس۔ چھوٹے شہزادے دی کوٹھی دے دروازے تے آئی۔ ݙیکھ کے آہدی ہے، مشکور توں نت آندیں، اڄ میں پہلی واری آندی پئی ہاں، پہلے میکوں اڳاں ونڄݨ ݙے، میں ونڄ کے ݙیہدی ہاں، جیندا کوئی نہ ہووے، او مردا کیویں ہے؟ ایویں مشکور دی گھر والی اڳاں ودھی ہے، شاہ وݙا جیویں شاہ، میں نوکر ہاں بھائی، میں نوکر ہاں، میں نوکر ہاں بھائی، میں نوکر ہاں، دھیاں دے پردے ہوݨے۔ توں نت آندیں، اڄ میں پہلی واری آندی ہاں پئی ہاں، میکوں ݙیکھݨ تاں ݙے، جیندا کوئی نہ ہووے، او اللہ ڄاݨے مردا کیویں ہے۔ مشکور دی گھر والی اندر ٹری ہے، ݙٹھے شہزادے دی وݙے دی نظر پئی ہے، کنڈ کر کے ٹرݨ لڳے۔ مشکور دی گھر والی ݙیکھ کے آہدی، شہزادہ کن پیا ویندیں؟ رک ونڄ، میں تہاݙی نوکراݨی ہاں، میں تہاݙیاں ست کنیزاں ہاں۔ ݙیکھ کے آہدے، تیݙے سر دے وال کھلے ہوئن، تیݙیاں دھیاں نال ہن، میں پردے توں ݙاڈھا واقف ہاں۔ صدقے ونڄاں، ہݨ جیویں میں ݙساں اونویں کر، سراندی والے پاسوں ٻہہ رہ۔ ہے میݙے بھرا دا ایویں سر چا جھولی اچ پا، پیشانی تے بوسہ ݙے کے آکھ، جاڳ، ماء ملݨ آئی ہئی۔ سراندی والے پاسوں ٻیٹھی ہے، سر چا تے جھولی اچ پا کے آہدی ہے، جاڳ، ماء ملݨ آئی ہئی۔ شہزادے دی اکھ نہیں کھلی، جیویں مشکور دیاں دھیاں کھڑیاں ہن، سڄو کھٻو ݙیکھ کے آہدن، اماں توں ہٹ ونڄ، تیکوں جڳاوݨ دا ݙا نہیں آندا۔ سڄو کھٻو ٻہہ ڳن، سر چا کے جھولی اچ پا کے آہدن، جاڳ، بھیݨی عید منگݨ آئے نی۔ صدقے، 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 شرم نہیں کرنا، شرم نہیں کرنا۔ بسم اللہ۔ ہر اکھ وس پئی، عبادت ہو ڳئی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ شہزادے دی اکھ کھلی، اماں اماں کر کے اٹھی ٻیٹھے۔ میں تاں تہاݙی نوکراݨی ہاں۔ وݙا شہزادہ ݙیکھ کے آہدے، چاچا مشکور، تیݙی وݙی مہربانی۔ کاغذ قلم دوات گھن آ۔ کاغذ قلم دوات گھن آ۔ مشکور ہتھ ٻنے، بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، اللہ درجات بلند کرنے۔ ایویں مشکور ہتھ ٻنھ کے آہدے، شہزادہ کیا لکھݨے، کیں دو لکھݨے؟ بزرگ اتھی بند پڑھدے ہوندے ہن، لکھ چا ساݙے مامے دو وچ لکھیں مبارکبادی۔ اساں سݨیا ہے ݙستے دی ݙاکو ہے علی اکبر دی شادی۔ پتر غلام دے آہدے پئے نی ہیوی پارت ساݙی ماء دی۔ توں وچ کوفے دے جنج ناں نے تیݙے نال ہے دھی سیدہ دی۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں، دھیاں دے پردے ہونی۔ شہزادے، اے سامݨے کوفے دا راہ ہے وے۔ راہ چا گھنو، اللہ بھاویں جینے امڑی کوں ونڄ ملسو۔ ساری رات خدا دی کوفے دے شہر اچ رلدے رہے۔ وݙا ویلا تھئے، حارث دے مہمان بݨے۔ بس بہت لمبا مضمون ہے، گھنٹیاں دا مضمون۔ حارث دے مہمان بݨے، دروازے تے دستک ݙتے نے۔ حارث دی ہک ٻانھی دروازے تے ݙٹھس، کون ہے وے؟ کتھوں آئے وے؟ وݙا چھوٹا وݙے دے پاسے ݙیکھ کے آہدے، ذات نہ ݙساویں۔ نہ ذات ݙسینے تاں تماچے مرینے۔ ݙساؤ تاں سہی کون ہے وے؟ چن توں سوہݨے وے۔ ݙساؤ کتھوں آئے وے؟ وݙا ݙیکھ کے آہدے، اکھیسیں تاں کجھ نہ؟ آہدی کجھ نہ آکھیساں۔ آہدی پہلے قسم چا۔ آہدی میکوں ہیں عباس دی قسم۔ چھوٹا تکے تکے وݙے کوں ݙیکھ کے آہدے، مامے دی قسم چاتی ہے، ہݨ ݙسا چا۔ اے ݙیکھ کے آہدن، جیندی قسم چاتی، ہیندے بھڑیجے آئے۔ مسلم دے پترو، صدقے ونڄاں، جلدی دے نال گھر گھن آئیے۔ حارث دی بیوی پچھݨا کیتے، اے کون ہے؟ جیڑھا کل مسلم مارا نہیں ڳیا، ہوندے پتر ہن۔ آہدی ہے، صدقے ونڄاں، رقیہ دی جوڑی ہے، صدقے ونڄاں۔ ایویں کمرے دے وچ گھن آئی، ٻلہائس، کھاݨا جلدی دے نال گھن آئی ہے۔ بزرگ ایویں پڑھدے ہن، کھاݨا کھوائس، کھاݨا کھادا اس نے، بکھے جو ہن، کھاݨا کھادے نے، آہدی اتھے سم ونڄو، صبح تہاکوں وطن پہنچ ویساں۔ زندگی رہی۔ ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے تھکے ہوئے ہن، سم ڳئے۔ ݙیکھیں میرے پاسے، ہݨ جنہاں دی چھوٹی اولاد سر چوائے، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے سم ڳئے۔ ادھی رات دے ویلے حارث گھر اچ ہے۔ آہدی کھاݨا، سارے آکھو چا بے شمار دی لعنت اس۔ کھاݨا گھن آواں؟ آہدی نہ۔ پاݨی گھن آواں؟ آہدے نہ۔ ستے۔ چھوٹے کوں ماء خواب اچ رووݨ دی آواز آئی، اماں، اماں کیتی۔ اٹھ ٻیٹھے۔ آہدے کیندے ٻال ہن؟ تہاݙی توجہ نہیں۔ کئی ہمسایاں دے ٻال ہوسن۔ آہدے ہمسایاں دے ٻال ہوون نا، بتیاں جلا کے گھن ڳئے ہوون۔ اے تاں کوئی بے وارث ٻال نہیں۔ جلدی کر، میکوں مکان دی چابی ݙے۔ آہدی چابی کوئی نہیں، پتھر چاتس۔ ہائے ہائے، میں پڑھ چھوڑے تے سݨ چھوڑے۔ پتھر چاتس، دروازے تے آئے، تالا تروڑس، دروازہ کھلے، اندر اندھیرا ہے، ہتھ کوں ہتھ نہیں سجھدا۔ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، ایویں ہتھ مریندا ہے، ایویں ہتھ مریندا ہے۔ لفظ وݙا اوکھا ہے، ناراض نہ تھیوائے، ہتھ جوڑی کھڑا، اتھائیں لکا نہ سڳدا۔ ایویں ہتھ مریندا ہے، جیویں شہزادیاں دے سراں تے ہتھ آئے، جیویں ہتھ چیندا ہے، شہزادے ہتھاں دے نال اٹھیندے آئے۔ چھوٹا سیدزادہ ہتھ ٻنھ کے آہدے، نہ مار، اساں تیݙے مہمان ہیں، اساں تیݙے نال وعدہ کریندے ہیں، وت تیݙے گھر نہ آسوں۔ صدقے ونڄاں دھیاں دے پردے ہونی، ایں چھوٹے سیدزادے کوں تماچا مارے۔ تماچا مارس، ݙیکھݨا میرے پاسے۔ ݙوہیں شہزادیاں کوں نال لاتس۔ ادب اچ پڑھ چھوڑاں، ہک ستون دے نال، تھمبے دے نال آ کے شہزادیاں کوں ݙو کرسیاں رکھ ݙتینس۔ ایویں پڑھاں، ایویں پڑھاں، ایویں پڑھاں، ݙیکھائے میرے پاسے۔ کرسیاں رکھ ݙتس۔ کرسیاں تے اس انداز نال ٻیٹھے۔ اس انداز نال۔ بھرا دی ہک ٻئے دو کنڈ ہے۔ جیڑھے رات ڈھلی ہے نا، رات مکݨ لڳی ہے، چھوٹا آہدے، ویرݨ ہݨ تھک ڳئی ہے۔ ویرݨ میݙے تلیاں دے، پیراں دے تلیاں پھٹ ڳئی ہے۔ صدقے ونڄاں، ݙیکھیں میرے پاسے۔ اتھائیں ساری رات تھمبے دے نال کھڑے رہیے۔ صبح ویلے جدا کیتس۔ مر ونڄاں، جملہ نہ پڑھا۔ جیڑھے ݙیکھ آئے او جگہ، تھمبے توں جدا کیتس۔ ایویں پوڑیاں کراس چڑھیندا ڳیا۔ جیڑھے ستویں پوڑی تے آئے نا، ہݨ ناراض نہ تھیوائے، دو علماء دے درمیان اچ کھڑا۔ جیڑھے ستویں پوڑی تے آئے، چھوٹے سیدزادے دے سر توں ایویں پیار دا ہتھ چا گھدے۔ شہزادہ زمین تے آئے، پیشانی پٹی، آہدے، ویر ہݨ کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ صدقے، صدقے، ویݨ کرو نا، ویݨ کریندے ہو۔ صدقے ونڄاں، کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ جلدی دے نال چھوٹا سیدزادہ جیویں حارث دی بیوی کھڑی، اوندے کنڈ پچھوں ول ہے، ایویں آئے۔ پچھوں آ کے اوندا ایویں دامن نپی کھڑے، آہدا کھڑے، اماں میکوں بچا۔ آہدی اے، صدقے ونڄاں، اڄ تاں نوکراݨاں کوں ماء ودے سݙیندے وے۔ اینیں تلوار نیام وچوں کڈھی، آہدے، ہٹ ونڄ، قتل کر ݙیساں۔ آہدی اے، قتل کر ݙے، قتل منظور کر ݙے، میکوں کر چھوڑ۔ میں بروز محشر سیݨ رقیہ کوں منہ کیویں ݙکھیساں؟ اینیں جلدی دے نال تلوار ماری ہے، بیوی دا سر جدا کیتے۔ 4 یا 5 سال دی دھی ہے، مکان دی چھت تے چڑھ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، او کوفے دے لوگو، بھڄو، ساݙے مہمان مریندے پئے۔ صدقے، صدقے۔ صدقے، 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 میں بسم اللہ کراں، بس میں، بس وین دے قریب آ ڳیا، جلدی آؤ، ساݙے مہمان پئے مرینن۔ انہیں آکھیا، آؤ تہاکوں دریا دی سیر کراواں۔ ݙوہیں شہزادیاں کوں نال گھن کے ٹر پیا۔ دریا دی مݨ تے آیا تے جلدی کرو، ڳلوں چولے لہا۔ شہزادے ݙیکھ کے آہدن، ظالما، تیں مارݨے، اساں مریج ونڄݨے۔ ساکوں ہک پیغام ݙیوݨ ݙے۔ ہکو پیغام، پیغام ݙیوݨ ݙے۔ کیڑھا پیغام ݙیوݨا ہے؟ کئیں کوں پیغام ݙیوݨا ہے؟ کوئی تہاݙا رہ ڳیا ہے؟ شہزادے ݙیکھ کے آہدن، کمینہ، تیں نہیں سنڄاتا، اساں غازی دے بھݨیجے ہیں۔ صدقے، صدقے۔ ساکوں ہکو پیغام ݙیوݨ ݙے۔ ہوا دا جھونکا گزرا ہے، ݙوہیں شہزادے پیغام ݙے کے آہدے کھڑن، اے باد صبا ساݙے مامے کوں ساݙے طرفوں عرض سݨا چھوڑ۔ اے اڄاں پیغام پئے ݙیندن، بعد اچ ساکوں مار چھوڑے۔ بزرگ ایویں پڑھدے ہن۔ آواز ݙے بھئی، آواز تاں ݙے چا، مہربانی کر۔ اے باد صبا ساݙے مامے جیڑھا کوفے دے وچ ظلم تھیا، تیݙا ویر وکیل مریج ڳیا۔ ماتم سادہ کرو، سادہ۔ رل لاش ڳئی پردیسے بازار دا۔ نوکراں، نوکراں، ہتھ کیوں ٻنھیندے، ہتھ کیوں ٻنھیندے ہو؟ ملاح پڑھدا نسا بھائے۔ کوفے دے وچ ظلم تھیا۔ رل لاش ڳئے پردیسے دے بے گھر دا حال سݨا چھوڑے۔ مامے کوں پیغام پئے ݙیندن، تیکوں بھیݨ دے پتر آہدے نے، ساݙے تن توں کفن پلاندے نے۔ تیکوں بھیݨ دے پتر، ماتم کرو۔ ساݙے تن توں کفن پلاندے نے۔ جے وس لڳدے پردیسیاں کوں ݙے کفن کیتئی۔ دفنا چھوڑے۔ شہزادے پیغام ݙے کے آہدے کھڑن، ساݙی ماء اجڑی آکھ ݙیوے، نہ پتراں تے ناراض ہے۔ سادہ ماتم، سادہ، سادہ۔ نہ کوشش کر اساں نسے ساݙے ملݨ دی تانگھ لا چھوڑے۔ روݨ۔ صدقے ونڄاں۔ ہݨ گھن آؤ شبیہ، اے تاں پیغام ݙتے نے۔ شہزادہ جلدی دے نال تلوار کڈھی اس، وݙے شہزادے دے سر تے تولی اس، آہدے گردن جھکا، جیویں چھوٹا ݙیہدا کھڑا، ایویں دوڑ کے آیا تے ظالما پہلے میکوں مار۔ وݙے پیو دی جا بجا ہوندن۔ اینیں جلدی دے نال چھوٹے تے تلوار تولی ہے۔ وݙا آہدے پہلے میکوں مار، چھوٹے پتراں دی جا ہوندے۔ صدقے ونڄاں دھیاں دے پردے ہونی۔ وݙا بھرا چھوٹے کوں ݙیکھ کے آہدے، موت توں گھبرا ڳیا ہے۔ صدقے ونڄاں، رستہ ݙیو چا، تھوڑا جیہا رستہ ݙیوائے چا۔ میں پہلے وی آکھے، دعا منگی کرو، شالا گھر اچوں ݙو جنازے نہ ٹرے۔ او میں صدقے، او میں صدقے، او میں صدقے۔ آئی جو لاہور اچوں بی بی ٻیٹھی ہے، مکاݨ جلݨ۔ صدقے ونڄاں، آواز ݙے بھائی۔ صدقے ونڄاں، گھن آؤ۔ گھدی آؤ، گھدی آؤ اتھاں۔ میں صدقے ونڄاں۔ ہک دا سن 5 سال دا ہے، ٻئے دا 7 سالاں دا سن ہے۔ بسم اللہ کرائے تھے۔ موت توں گھبرا ڳیا ہے۔ وݙا آہدے موت توں گھبرا ڳیا ہے، چھوٹا آہدے نہ۔ وݙا بھرا چھوٹے دے پاسے ݙیکھ کے آہدے، جے اے آہدے تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، ساݙی ہر کوشش بیکار ڳئی، نہیں ماما اے جھڑکاں ݙیندا ہے، میں توں ڳنڈھ نہیں کھلدی۔ میݙا ہاں ویندا اے لاندا ایں ظالم توں، میکوں پچھ ݙیوے ہا اے چولا۔ جے آہدے تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، ساݙی ہر کوشش بیکار ڳئی، نہیں ماں۔ جے آہدے تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، او ساݙی ہر کوشش بیکار ڳئی، نہیں ماما۔ جلدی دے نال ایں بے غیرت نے جلدی دے نال وݙے تے تلوار چلائی ہے، وݙے دا سر قلم ہویا ہے۔ ہݨ اللہ دا ناں ایویں ݙکھائے میرے پاسے، ایویں لاش چھکی ہے، دریا دے حوالے کیتی ہے۔ جیویں بھرا دا سر پیا، ایویں بھرا دا سر چائے، بھرا دا خون منہ تے ٻیٹھا ملیندا۔ اے واپس ولا ہے، آہدے کیا ٻیٹھا کریندا ہے؟ آہدے بھرا دے قتل دا گواہ ٻیٹھا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھرا دے قتل دا گواہ ٻیٹھا بݨدا، بھرا دے قتل دا گواہ ٻیٹھا بݨدا۔ جیویں لاش دے حوالے، دریا دے حوالے لاش کیتی ہے، دوڑ پیا ہے، ویرݨ ویرݨ کر ڳیا تے کلھا چھوڑی ویندا ہے۔ او ٹردے ویلے اماں دا پردہ ݙتیا۔ صدقے ونڄاں، او جوانو، منبر دی قسم ہے، اے بھرا دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا انتظار کر، میں وی آندا پیاں۔ انہیں جلدی دے نال چھوٹے دا سر قلم کیتا ہے، لاش سنبھالے دریا تے کیتی ہے۔ ہݨ کیفیت ݙکھائے، ݙوہے بھرا دریا اچ پئے ویندے، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پئی ویندے۔ ماتم حسین۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جے واپس بلایا ای تاں نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا، او میݙے ویر عباس دی تیغ کنوں ہے شامت۔ ماتم کرو، ماتم کرو۔ نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا، میݙے ویر عباس دی تیغ کنوں۔ ساکوں پک تھی ڳئے، توں آ نی وی سڳدی، مجبور کریندئی پردہ، ٻیا